کلیں برکت ہمدا ایر ریچگ و ایر گیجگ بوتگاں۔ وسبحان اللہ رب العالمین۔ و موسی ہما توارے کہ گوشاں کپت، آ توار ہمے ہبر ات، ہمے گپ اتاں کہ ہمدا کہ تو آسا گندے کہ روکن و آئی چپ و چاگرد، اے تمام برکت داریں دمگ و ایریائے۔ و دومی و سبحان اللہ، چہ ہر عیبے و چہ ہر کمی و کوتاہی و قصوری بے عیب و پاک انت اللہ ذات، کہ اللہ ذات انت رب العالمین، کل جہان رودینوک، آئی غم و فکرانی ذمہ زوروک، تنی داتگی آپ دیوک، گژنی داتگی ورد و روزی دیوک، بیماری داتگی شفای دیوک، عقلی داتگی، چمی داتگی، گوشی داتگی، جسمارا جانی و طاقتی داتگی، جندی 100 کیلو ہے۔ فرض کا ہمودا کہ سک باز بی یکے وز، بلے ہما کاراں کہ کنت و ہما کوہاں کہ پروشی آئینی حساب نہ آیا وز۔ خیر۔ آواز دیگ بو کہ بورک من فی النار ومن حولها وسبحان اللہ رب العالمین۔ چہ ہر عیبا بے عیب انت اللہ ذات کہ پہازوک انت کلیں جہانانی۔ حضرت موسی علیہ الصلوۃ والسلام اہتت پہ دگہ مقصدی ادا، چہ وتی ملک ءَ ہما مدتی پورا کرتت حضرت شعیب علیہ الصلوۃ والسلام خدمت و ہما شرطے کہ گناہی بستے چہ کئی گورا پناہی زرتت۔ ولو شت ای دربارا حضرت شعیب علیہ الصلوۃ والسلام کرا شت۔ ساکن گڑا اودا پناہندہ بوت و آئی پدا آ پیغمبرے ات۔ آئی چک اولاد پاک و پاکیزہ صفتیں انسان اتاں۔ آیاں کہ حضرت موسی علیہ الصلوۃ والسلام دیاں چارے کہ آ چیزے کہ مارا آئی شوہاز و تلاشیں، آ ہمیشہ۔ گڑا حضرت شعیب علیہ الصلوۃ والسلام پہ وتی خدمت بدلا وتی دوتگ آئی نکاح دات۔ نو آ مدت پورا بوت، حضرت موسی علیہ السلام پہ وتی ملک ءَ برتر۔ نو حضرت موسی علیہ الصلوۃ والسلام را ہمدا آرگ بو ہمے آسے سرا۔ اللہ امر ات، ہمے پیم اللہ پاک آئی گم و گیگ ہمے پیم جوڑ کرتت کہ چہ اودا بیئیت، ادا بیئیت، اے چیزا بگندی، پدا بیئیت۔ ادا آرا ایش و اے خبر گوشگ بنت کہ بورک من فی النار ومن حولها وسبحان اللہ رب العالمین۔ اللہ اکبر۔ نو موسی علیہ الصلوۃ والسلام آرا آئی دیم کار و ڈبہ دست دے۔ یا موسی، اول اللہ رب العزت وتی پجار کنائینت موسی علیہ السلام۔ حالانکہ طبعا و فطرتا نبی کاملا تیار ہر لحاظا پہ اللہ بندگی ہر عملی و کارے چاڑکا۔ نو اللہ رب العزت حضرت موسی علیہ السلام را ارشاد فرمائے کہ او موسی، حقیقت اشیں کہ انا اللہ، منن اللہ۔ و منو اللہ، اللہ پدا چہ پیمیں؟ العزیز۔ کہ منی ہبر ہمیشہ برزا ہے۔ منی زور ہر چیز سرا برمشتہ۔ چہ منی زور و توان و طاقت لوپا ہچی در نہ۔ منن زوراک کہ منی زور ہچ بہ نزوری نگی۔ و بغیر اللہ دگہ ہرچ زوراکے کہ ہستیں، آئی زوراکی دائمی نہیں، مرچی یا باندہ نہیں۔ چہ کہ اے دگہ تمامینانی ہرچ حالتے و کیفیتے اللہ داتگین انت، تاکہ اللہ بلوٹی ہستیں، اللہ کہ پچگی خبر خلاص۔ منن زوراک، بلے الحکیم، حکمتانی وا۔ ادا فرعون کاینت، ادا نمرود کاینت، ادا ظالمان، بدترین ظالم کاینت۔ اے سورہ بروج تہا ما شما وانیں، والسماء ذات البروج واليوم الموعود وشاهد ومشهود قتل أصحاب الأخدود۔ اصحاب اخدود چونیں ات؟ النار ذات الوقود۔ دگہ جاہے فرعون بابت، وفرعون ذي الأوتاد۔